को सलाम पेश कीजिए। पढ़िए सलात व सलाम अलैका या सय्यदी या रसूलल्लाह, अस्सलातु व सलाम अलैका या सय्यदी या हबीबल्लाह, व अला आलिका व अस्हाबिका या सय्यदी या जद्दल हसन वल हुसैन। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. إن للمتقين مفازة حدائق وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا
يوم يقول المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. صدق الله العظيم. وصدق رسوله النبي الكريم. अल्लाह। अभी भी कहना पड़ेगा कि कह दे सुभान अल्लाह। सजा अल्लाह ने तुम्हारा ही बनाया, लेकिन आले जरा मिल के बोलो सुभान अल्लाह। जे इस दिल में कुरान की मोहब्बत का